عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. पीर तरीकत، रहबर शरीयत، फ़ख्र अहल सुन्नत، जुनेद वक्त हज़रत किबला पीर सैयद अताउल्ला शाह बुखारी दामत बरकातुमुल आलिया، साहिबज़ादा वाला शान हज़रत किबला साईं सैयद नसरुल्लाह शाह अतालल्लाह उम्रुहु، मरकज़ी जमायत अहल सुन्नत जा मरकज़ी सदर، जमायत अहल सुन्नत जा सरवाण ऐं अॻवान، खानकाह आलिया भरचुंडी शरीफ जा चश्मो चिराग हज़रत पीर अब्दुल खालिक ज़ीद मजदूहू، स्टेज ते जलवगर जलीलुल कदर उलमाए किराम، सादात इज़ाम ऐं मुंहिंजा प्यारा दोस्तो، बुज़ुर्गो، भाइरो، आउं पंहिंजी ख़ुशनसीबी थो सम्झां जो हिकु स्टेज ते अहिड़ियुनि सुहिणियुनि सूरतुनि जो दीदार नसीब थियो। यकीनन बख़्त वारा، भाॻ वारा، ख़ुश नसीब आहिनि जन खे अल्लाह दरगाह हुसैन आबाद शरीफ जी हाज़िरी नसीब फरमाई आहे। ही उहा दरबार आहे जिते दुआऊं क़बूल थींदियूं आहिनि، मेरा मुंहं धोपंदा आहिनि، गदला अदला अबरा अल्लाह जे दर ते क़बूल ऐं मक़बूल थी मोटंदा आहिनि। हिते अचण वारा ख़ाली हथ، ख़ाली झोलियूं खणी अचनि، मोटंदा आहिनि त रहमत सां झोलियूं भरे मोटंदा आहिनि। ओ कामिल कंबर वारा، ओ कामिल कंबर वारा، तुंहिंजे फैज़ जा हर हंधि नारा। ॻाल्हि वणी न वणी؟ दिलि ठरी न ठरी؟ ठरी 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 ठरी। तुंहिंजो चेहरो पाक नूरानी، तुंहिंजो शान आहे शाहानी، दीदार बयाम जो ठारा، ओ कामिल कंबर वारा। अल्लाह जे वलियनि जो आस्तानो، अल्लाह जे रहमत जे वंड ऐं विरासत जी जाइ हूंदी आहे। इन जाइ ते दुआऊं क़बूल पवंदियूं आहिनि، इन जाइ ते मुक़द्दर दरबार वसे। तोखे ॾाण ॾिना आहिनि ॾातर، तो ते अरबी घोट जी चादर، तुंहिंजी दरबार वसे، सदा दरबार वसे। रब ॾींदुई ॾींहुं वॾा शल، रब ॾींदुई ॾींहुं वॾा शल، जीअं टिड़ियल गुलाब संदो गुल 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 गुल، तुंहिंजी दरबार वसे، तुंहिंजी दरबार वसे। दरबार तुंहिंजी निराली، जितां कोन वरियो को ख़ाली، तुंहिंजी दरबार वसे، तुंहिंजी दरबार वसे। हिकु अल्लाह वारनि। ڀڳوان جو آستانو ۽ ٻيو مديني واري مير جو ميلاد. سهڻي نبي جو شان هن جاء تي تون عقيدو به درست ڪر، هن جاء تي عمل به درست ڪر، پنهنجي زندگي جو رنگ ڍنگ، صورت سيرت پنهنجي مرشد جي اپناء، واٽ اها وٺ، عقيدو اهو اختيار ڪر، جيڪو مرشد قمبر وارو توکي سيکاري. هي سنين جو، اهل سنت جو عظيم آستانو آ، هتي ميلاد ملهائجڻ دليل آ ته ميلاد بدعت ناهي، ميلاد ولين جي الله جي پيارن جي سنت آ، ميلاد صحابه جي سنت آ، ميلاد خود مديني واري سائين پاڻ ملهايو. مديني واري سائين جي آمد جون خوشيون رڳي مڪي ۾ نه، رڳي مديني ۾ نه، پر آسمانن ۾، زمينن ۾، جهان جي ڪنڊ ڪڙڇ ۾ منهنجي دلبر محمد جي آمد جون خوشيون ملهايون ويون. ميلاد آ ميلاد آ محبوب جو ميلاد آ جهلڻ وارا ويا جهلي ميلاد زنده باد آ. جنهن کي الله زبان ڏني آ اهو به هٿ لوڏي چئي ميلاد آ ميلاد آ جهلڻ وارا ويا جهلي ميلاد زنده باد آ ميلاد آ ميلاد آ محبوب جو ميلاد آ آمنه جي جل جو گهر هو نور سان ڀرپور ٿيو هر طرف سرهاڻ ٿي وئي ٿيو اڱڻ آباد آ ميلاد آ ميلاد آ محبوب جو ميلاد آ. اڄ ماڻهو سوال ٿا ڪن ميلاد ڪنهن ملهايو ميلاد جي آغاز ڪٿان ٿيو؟ آء توکي روايت ٿو ٻڌايان خصائص الڪبريٰ ۾ امام جلال الدين سيوطي روايت آندي امتاع الاسباع ۾ روايت آ حضرت عمرو بن قتيبه ٿو چوي سمعت ابي وڪان من اوعية العلم. حضرت قتيبه رضي الله تعالٰي عنه ٿو چوي مون پنهنجي پيء کان روايت ٻڌي لما حضرت ولادت آمنة قال الله لملائڪته افتحوا ابواب السماء جيڏي مهل اما آمنه جي پاڪ حويلي ۾ منهنجي دلبر نبي جي آمد پئي ٿئي، الله حڪم ڏنو، اي ملائڪو! آسمان جا در کولي ڇڏيو. وابواب الجنان ڪلها بهشت جا هڙئي در کولي ڇڏيو. حضور جي ولادت تي آسمان جا در کلي ويا، جنت جا در کلي ويا ۽ ان وقت ۾ وامر الله الملائڪة بالحضور آسمان جي ملائڪن کي الله جو آرڊر مليو ته لهي وڃو آمنه جي گهر قطارون ڪري بيهو اڄ منهنجو محمد مير اچڻ وارو آ. وتطاول الجبال جبال الدنيا آسمان جي هڙني جبلن کي رب اوچو ڪيو بلند ڪيو وارتفعت البحار ۽ درياهن کي رب جوش سان وهايو پاڻين ۾ اضافا جبلن جا قد ڪاٺ وڌي ويا. ۽ ولم يبق ملڪ الا حضر آسمان زمين جو ڪو ملائڪ نه بچيو پر هڙئي ملائڪ اما آمنه جي گهر جي چوڌاري جلوس ڪري بيٺا. واخذ الشيطان فغل سبعين غلا شيطان کي ڳچيء ۾ ڳٽ پارائي سمونڊن ۾ اڇلايو ويو. والقي منڪوسا في لجة البحر. هلندا پٽ ئي پٽ پٽ ئي پٽ. سبحان الله. قمبر شريف ۾ اچڻ وارؤ! توهان مديني واري جي. مرشد نظر ڪرم ڪندو ته ٻيڙا پار ٿي ويندا. مرشد دعا جا هٿ کڻندو ٻيڙا پار ٿيندا. بابا آهي عقيدو. مرشد نظر ڪرم ڪري ته مشڪلاتون حل. ۽ جڏهن مديني وارو مير پيو اچي نه روء زمين تي جيڪي به ڏکارا هيا انهن جا رب ڏک لاهي ڇڏيا. غمزدن جا غم لاهي ڇڏيا، قرض وارن جا قرض لاٿا، بيمارن کي شفائون ڏنيون، روء زمين تي ڪو به ڏکارو نه ڇڏيائين. اهڙو ميلاد ٻيو ڪير ملهائيندو؟ اهڙي خوشي ٻيو ڪير ملهائيندو؟ جيئن اسان جي خالق، اسان جي مالڪ مديني واري سائين جي اچڻ تي خوشي ڪئي. فلما ولد النبي صلي الله عليه وسلم امتلأت الدنيا ڪلها نورا روئي زمين سڄي کي الله نور سان ڀري ڇڏيو. مديني واري جي ولادت ٿي هر پاسي نور ٿي ويو وتباشرت الملائڪة ۽ ملائڪن خوشيون ملهايون. اڄ قمبر شريف وارو ميلاد گهڻن کي ڏکيو ٿو لڳي، گهڻن کي تڪليف ٿي ٿئي، درگاهه ڀرچونڊي شريف جو ميلاد ڏکيو ٿو لڳي، اهل سنت جي علماء مشائخ وٽ ميلاد ٿئي، عاشق خوشيء ۾ جهومن، هن کي تڪليف ٿيندي آ، پر وتباشرت الملائڪة آسمانن زمينن جي ملائڪن منهنجي مصطفيٰ جي اچڻ جي خوشي ملهائي. پوء جي ملائڪ به خوشيون ملهائين ته پوء حسيني فقير خوشي ملهائيندو يا نه؟ جواب ڏيو خوشي ملهائيندو يا نه؟ وضرب ڪل سماء عمود من زبرجد وعمود من ياقوت قد استنار به فهي معروفة في السماء قد رآها رسول الله صلي الله عليه وسلم ليلة الاسراء هيء ڳالهه توجه سان ٻڌڻ جي آ. ستن ئي آسمانن تي رب هڪڙو مينار کڙو ڪيو، مينار اهو نور سان چمڪي پيو، نور جو چمڪندڙ مينار، پهرين آسمان، ٻيو، ٽيون، ستن آسمانن تائين اهو مصطفيٰ جي ولادت جي نشاني هئي. ولادت جي نشانيء ۾ رب مينار کي روشن ڪيو، اهو اڄ تائين روشن آ. حضور جڏهن معراج تي ويا ها، اهي ستئي مينار اکين سان ڏٺائون. جبريل هي ڇا جا مينار آهن؟ عرض ڪيائين يا رسول الله هي اوهان جي ولادت جي نشاني آهي. اوهان جي ميلاد جي خوشيء ۾ رب هي مينار روشن ڪيا، جيڪي اڄ تائين روشن آهن. پوء اسان جيڪڏهن پنهنجي گهر تي بتي بجلي ٻاريسين ته حرج ڪونهي، شروعات ڪرڻ وارو ته الله پاڻ آهي. مٺا ميلاد ملهايو، ذوق شوق سان ملهايو، ٻيو ڪجهه ناهي. جيڪڏهن گهر ۾ ننگر ٺاهيو ٿا نه، چئو ته اڄوڪو ننگر مصطفيٰ جو ميلاد. اهو ننگر چئو ته اڄ مديني واري جي ميلاد جو ننگر آ، پاڻ کائو ٻچن کي کارايو ته به توهان جو نالو ميلاد ۾ لکجي ويندو. سائين ڀرچونڊي شريف وارا ويٺا آهن، حضرت سائين ڀورل، ڀورل سائين فرمائيندا ها، هيئن ڪوپ سڌو ڪري فرمائين ڪوپ ۾ پاڻي ڳچ پوندو پر ڪوپ جي هيٺون جيڪا سنهڙي ڪناري هوندي آ ان ۾ ٿورڙو پاڻي پوندو آ. پاڻ فرمائيندا ها، اگر. اگر ميلاد جي خوشيء ۾ ڪو به پاڻيء جو خيرات ڪيو، انهيء جو ته اجر ملندو، پر هن ڪنيء ۾ ٿورڙو پاڻي اچي ٿو، ايترو به ميلاد ۾ خرچ ڪندو ته اهو به انهيء جو به اجر ملندو. الله ڪريم شال اسان سڀني جي حاضري قبول فرمائي. جيڪي به سڪ مان آيا آهيو، الله ڪريم هڙني جي حاضري پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي. قبلا سائين جن جي خدمت ۾ عرض گذاريندس پاڻ مون فقير جي حق ۾ به دعا گهرندا ۽ سائين وڏا به مون سان شفيق هوندا. پيار جو جيڪو ڀاڪر پاتو هن انشاء الله اهو ڀاڪر الله ڪندو. جيسين جيئرا آهيون تيسين اها محبت نڀائبي. الله ڪريم جل شانه شال اسان سڀني کي مديني واري سائين جو سچو عاشق. آمين.